أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولقد خلقنا الإنسان من سلالة من طين ثم جعلناه نطفة في قرار مكين ثم خلقنا النطفة علقة فخلقنا العلقة فخلقنا العلقة مضغة فخلقنا المضغة عظاما فخلقنا المضغة عظاما فكسونا العظام لحما ثم أنشأ أنشأناه خلقا آخر فتبارك الله أحسن الخالقين ثم إنكم بعد ذلك لميتون ثم إنكم يوم القيامة تبعثون ولقد خلقنا فوقكم سبع طرائق وما كنا عن الخلق غافلين وأنزلنا من السماء فأسكناه في الأرض وإنا على وَإِنَّ عَلَى ذَهَابٍ بِهِ لَقَادِرُونَ
قادرون. Herr Vater Nasser wird die Urdu-Übersetzung vortragen. السلام علیکم ورحمۃ اللہ. ابھی آپ کے سامنے سورہ المومنون کی آیات تلاوت کی گئیں اور اب ان آیات کا ترجمہ بیان فرمودہ حضرت خلیفۃ المسیح رابع رحمۃ اللہ پیش خدمت ہے. اور یقیناً ہم نے انسان کو گیلی مٹی کے خلاصے سے پیدا کیا، پھر ہم نے اسے نطفے کے طور پر ایک ٹھہرنے کی محفوظ جگہ میں رکھا، پھر ہم نے اس نطفے کو ایک لوتھڑا بنایا، پھر لوتھڑے کو مضغہ یعنی گوشت کے مشابہ جمع ہوا خون بنا دیا، پھر اس مضغے کو ہڈیاں بنایا اور پھر ہڈیوں پر گوشت پہنایا، پھر ہم نے اسے ایک نئی خلقت کی صورت میں پروان چڑھایا. پس ایک وہی اللہ برکت والا ثابت ہوا جو سب تخلیق کرنے والوں سے بہتر ہے. پھر یقیناً تم اس کے بعد مر جانے والے ہو، پھر ضرور تم قیامت کے روز اٹھائے جاؤ گے، اور یقیناً ہم نے تمہارے اوپر سات راستے بنائے ہیں اور ہم خلق سے غافل رہنے والے نہیں. اور ہم نے آسمان سے ایک اندازے کے مطابق پانی اتارا، پھر اسے زمین میں ٹھہرا دیا، اور ہم اسے لے جانے پر بھی یقیناً قدرت رکھتے ہیں. Sagna, die deutsche Übersetzung, dazu bitte ich den Bruder Azim Axelander Steckel nach vorne. اعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. Es folgt die deutsche Übersetzung der Sura al-Mu'minin, Mu'mininum, Vers 13 bis Vers 19. Im Namen Allahs, des Gnädigen, des Barmherzigen. Wahrlich, wir erschufen den Menschen aus reinstem Ton. Dann setzten wir ihn als Samentropfen an eine sichere Ruhestätte. Dann bildeten wir den Tropfen zu geronnenem Blut. Dann bildeten wir das geronnene Blut zu einem Fleischklumpen. Dann bildeten wir aus dem Fleischklumpen Knochen. Dann bekleideten wir die Knochen mit Fleisch. Dann entwickelten wir es zu einer anderen Schöpfung. So sei denn Allah gepriesen, der beste Schöpfer. Dann, nach diesem, müsst ihr sicherlich sterben. Dann werdet ihr am Tage der Auferstehung erweckt werden. Und wir haben über euch sieben Wege geschaffen, und nie sind wir nachlässig gegen die Schöpfung. Wir sandten Wasser vom Himmel nieder nach bestimmtem Maß, und wir ließen es in der Erde ruhen. Aber wir vermögen es, wieder hinwegzunehmen. Ja, sag mal.